السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم إن شاء الله تعالى غادي نشوفوا ان اكزومبل فاش في لي زيدونتيتي روماركابل. عندنا 3 زيكزارسيس. عندنا هذا سو فورم ديال a moins b le tout au carré, a moins b le tout au carré. هذا سو فورم ديال a plus b le tout au carré. غادي نخرجوا غادي نديروا le produit ديال هذا au carré fois a plus b le tout au carré. غادي نشوفوا كيفاش غادي تعطينا هذا الاكزرسيس. نبداو على بركة الله. ركزوا مزيان. الوغ هنا عندنا x، عندنا 5x moins 4 le tout au carré égal. القاعدة اشنو كتقول؟ القاعدة كتقول a moins b le tout au carré égale a au carré moins 2ab plus b au carré. دابا هما الناس ديال الرياضيات نورمالمون هذا سي ان برودوي. الوغ اشنو طلبوا منا؟ طلبوا منا باش نرجعوها شنو؟ اون ترانسفورم اون سوم. ولكن في العرض ما نديرو حنا ديك ا موان بي ديك اللي درنا في الفيديو اللي فات، ا موان بي فوا ا موان بي، ونبداو نديرو ديفلوبمون. هما شدو قالوا لك لا سيدي هذا الشيء الا كانت هكا راه هي هكا كتكون ديما بلا ما تمحن راسك وتبقى ديفلوبي. الوغ هي مديفلوبيه من عندهم، الوغ هما سهلوا عليك المأموريه. الوغ هاد ليكزارسيس في هاد لا فورم هادي. اذا عندنا ا هي 5 اكس، هي ا هي 5 اكس، هي 5 اكس، وعندنا بي هي 4. تخيل هي 4 بي هي 4. اذا نجي نطبقوا هذا الشيء على هذا الشيء اشنو غندير؟ فاسيل. عندنا 5 اكس اللي هي ا موان 4 لو تو كاري ايغال 5 اكس شنو هي؟ ا. اذا ا او كاري هي 5 اكس لو تو كاري. عندنا هنا موان كنخدمو بموان. هاد 2 ستابل، هاد 2 ديما كتلقاوها هاد 2 هادشي. الوغ هاد 2 هادي وفي يدي هاد 2 ديما كاينه. الوغ ديما غتلقى هنا 2 هادي ديما حقها 2 فوا ا اللي هي شناهي؟ اللي هي 5 اكس فوا بي اللي هي 4 ايغال ا بلس بي او كاري. بي او كاري باش عندنا؟ اذا هنا بي او كاري هنا بي هي 4 وبي او كاري هي 4 او كاري بلس 4 او كاري. شي دابا كيتحلات هاد 2 هادي راه ديما كاين. الوغ هنا 5 اكس او كاري ايغال 5 au carré fois x au carré moins ça dépend. Alors هنا عندنا 2 fois 5x fois 4. نقدروا نديروا 2 fois 4 بوحدها تعطينا 8 ونضربوها في 5x. alors غتعطينا 8 fois 5x هي 40x. 2 fois 5x هنا عندنا 5x راه عندنا fois x fois 4. 2 fois 5 fois x fois 4. نقدروا هاد x نخليوها هي الاخرى ونديروا 2 fois 5 fois 4 fois x. 2 fois 5 10 10 fois 4 40 40x 40x. alors moins au plus 4 au carré شحال كتعطينا؟ كتعطينا 16. alors هنا 5 au carré fois x au carré كتعطينا 25x au carré. Donc c'est facile. Alors on a transformé le produit en une somme. développement. Là, tu as développement.
يعني هاد المرتبطات الهامه راه كلهم حنا كنخدموا دابا غير في الديفلوبمون، كنخدموا في حتى حاجه، كنخدموا هنا في الديفلوبمون. ولكن الا كانت عندنا هذه اطلبوا منا نخرجوا هذه، كتسمى فاكتوريزاسيون. دابا نمشيو نخرجوا هذه. دابا هذه شحال خرجت لينا؟ باش نعقلوا عليها، خرجت لينا 25 x au carré moins 40x plus 16. واخا باش نعقلوا عليها، حيت غتكون عندنا واحد العلاقه ان هذه غنضربوها في هذه. دابا x plus 1 le tout au carré égale. غادي sous forme ديال اش ديال a plus b le tout au carré égale à a au carré plus 2ab plus b au carré. هذه المرتبطة الهامة أو les identités remarquables. أنا اش غنديرو هنا؟ a هي x، a هي x واحد و b هي واحد. سي فاسيل. أنا اش غنديرو دابا؟ غنشدو x plus 1 le tout au carré égale x au carré plus 2 fois x fois 1 plus 1 au carré de b. Alors égal, c'est alors égal x au carré plus commutative. Alors 2 fois 1 c'est 2 fois x c'est 2x plus 1 au carré c'est 1. إذا هذه شحال خرجت لينا؟ خرجت لينا x au carré plus 2x plus 1. هنا دابا كنخدمو ديما فاش؟ في الدوبل ديستريبيتيفيتي. علاش؟ لأن a plus 1 fois 1 fois x plus 1 fois x plus 1. هنا 5x moins b fois 5x moins b. يعني كنحولو لو برودوي لأون سوم. دابا اش غندير؟ قال لك هذا ناقص هذا شحال كيساوي؟ هذا 5x moins 4 au carré يساوي 25 x au carré moins 40x plus 16 fois x au carré plus 2x plus 1. On a un produit. اشنو مطلوب منا؟ نرجعوه اون صوم. اشنو كنديرو؟ كنشدو هذا كنضربو في هذا كله ناقص هذا كنضربو في هذا كله زائد هذا كنضربو في هذا كله. داو هنا غتكون شويه طويله من الان. عندنا 25 x au carré fois x au carré plus 2x plus 1 moins 40x fois x au carré plus 2x plus 1 plus 16 x au carré plus 2x plus 1. Alors on a a égale hein? C'est clair? Alors 25x au carré fait x au carré. On va d'abord distribuer 3 fois. On va distribuer 25x au carré. On va distribuer par 25x au carré et par 40x et par 16. Alors 25x au carré fois x au carré. 25 fois 1, maintenant 1. Alors 25 fois 1, il reste 25. 25.
x au carré fois x au carré égale à x à la puissance 4. 25 fois 2, alors plus 100. 25 fois 2, c'est pas ça, 50. 50. X au carré fois x égale x à la puissance 3. 25x au carré fois 1 plus 25x au carré. Je crois que c'est clair. Alors, moins ma plus. Moins. Alors, moins 40x fois x à la puissance 2 égale à moins 40x à la puissance 3. Moins 40 fois plus, on dit même moins. C'est un moins fois plus, ça fait un moins. Alors 40 fois 2 égale à 80, x fois x égale à x au carré. Moins, c'est un moins. Alors 40x, il reste 40x, parce que 40x fois 1, il reste 40x. Alors plus 16 fois x au carré, plus, ça fait un plus, alors 16x au carré. Plus 32x plus 16. Voilà. D'abord, on a les familles. Alors, on a famille x à la puissance 4. Allez, maintenant, on a famille x à la puissance 3. On a famille x à la puissance 2. On a famille x. Voilà. Et on a famille nombre. Donc, là, on va jouer. Alors, alors, égal 25x à la puissance 4. Alors, famille x à la puissance 3, elle ne fait juge. Alors, 50 moins 40 égale plus 10 x à la puissance 3. À la puissance 3. Plus famille x au carré. X au carré. Alors, moins 25. Alors, 25 plus 16 égale combien? Égale 41. 41 moins 80 égale moins 39 x au carré. Famille x, on a 40 plus, moins 40 plus 32. Alors il reste moins 8x plus 16. Famille 16, la famille nombre, on a plus 16. Alors, quand on a un produit ou là une somme. Alors, quand on a التمرين ديال او هاد ليكزامبل ديال لي زيدونتيتي ريماركابل مفهوم وسهل غير كي قلت لكم لي زيكزارسيس افيك لي زيكزارسيس ديما الانسان تيكون اون كونتاكت مع الرياضيات غير تمشي على لي زيكزارسيس ما تبقاش دير لي زيكزارسيس عارف بان الرياضيات كيهرب عليك. الوغ هنا اش غادي نديرو دابا غادي نخدمو دابا سالينا لي كور درنا الكور ديال ديستريبيتيفيتي سامبل درنا ديال دوبل ديستريبيتيفيتي درنا ديال تريبل ديستريبيتيفيتي ودرنا ديال لي زيدونتيتي روماركابل درنا لي 4 كور. الوغ دابا ان شاء الله تعالى فاش غنمشيو لي زيكزارسيس تابعونا غادي نشوفوا ان شاء الله لي زيكزارسيس وغنشوفوا بعض لي بياج اللي كيمكن يتحطوا في لي زيكزامان. الوغ نتمنى يكون الدرس مفهوم وليكزارسيس مفهوم. والسلام عليكم ورحمة الله وبركاته.